دوستان عزیز، از سумки лав من برای خودم یک تا سумкача فرمایش دادم. من دوستان عزیز به‌حد زیبا است. این رو با هندمید یعنی دستکی تیار کردگی هستند. من خودم خواستم که خیلی майдача شود. به‌حد زیبا دوستان عزیز سумки лав به‌حد خوش تیار کردگی است. удобный است، майдаҳак است و طبع دل خودم است دوستان عزیز. زیاد و دخترکی که همین رو برای من آماده کرده است. دوستان عزیز، من امروز самбусаи гӯшти тайёр кардам. рецепташро дар влоги оянда мегузорам. имрӯз саҳарӣ хостам ягон чизи бомазза ширинӣ тайёр кунам. пас бо ана ҳамин сливочное масло, тухм, шакар, себ, ванилин ва орд мо корро оғоз мекунем. دوستان عزیز، من عادتاً پختن شیرینی‌ها خیلی سخت دوست می‌دارم. وقتی که در خونه بیکار هستم حرکت میکنم که یگان چیزی با مزه بهری اویلمون پختگی هم و اینچنین همچون پرکتیکا همچون تجربه میخواهم آموزم خودم از هر گونه سایت های اینترنت استفاده بردم. دوستان عزیز، من بسیار وقت فکر میکنم که همین دختران نوبسته از رفته کورس آموختنشان کورس های شیرینی میتوانند در خانه نیز همین پخت و پز ها رو یاد گیرند. ҳозир дар бисёр каналҳои ютуб, дар инстаграм ва дар дигар ҷойҳо тарзи пухтани ҳамин хӯрокҳоро, шириниҳо, ҳамаи чизро ҳозир ёд медиҳанд. дӯстони азиз, ҳамон шахсе ки агар ягон одаме ки бо хост яъне ки бо ҳамон шавқу завқ ягон корро мекунад, мехоҳад ёд гирад, ман фикр мекунам ки ба осонӣ ёд гирифта метавонад. همین طور دوستان عزیز، وقتی که خمیرمون آماده میشد فرممون رو کمتر روغن میکنیم. انا بعد در درون فرم کمتر آرد میریزیم و انا میخیل کرده همه جایش رو آرد کرده در درون فرم دیگه آرد رو گرفته میپرتیم، یعنی لازم نیست. بعد خمیر رو در فرم گذاشته در بالای آن سپا رو میچینیم. دوستان عزیز، انا همین طور سب‌ها رو ما میچینیم در بالای خمیرمان و پس در دخوفکا میگذاریم. حالا باشد آماده شده است پیروگی سبی ما. آن را میبریم و
дар дастархони худ мегузорем. Марҳамат. Дӯстони азиз, мана ин пойафзолро ман фармоиш кардам. Беҳад зебо аст. Дӯстони азиз, бархат материалаш, каблукаш ҳам удобни барои гаштан ба ман беҳад маъқул шуд.